نحمده ونصلي على رسوله الكريم. صحیح مسلم حدیث۔ عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرمائنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحب و بیگاہ اے کلمات ونتگاں: أصبحنا وأصبح الملك لله والحمد لله۔ مئے سرا صباح اتک و اللہ بادشاہیت توکا صباح بیت و دراہیں تعریف اللہ گاں۔ لا إله إلا الله، نیست انت معبود بید کہ یکیں اللہ، وحده لا شريك له، و آ ایوک انت، کس آئی شریک نہیں، له الملك وله الحمد، بادشاہیت ہمائی ایگیں و تعریف ہمائی واسطہ آیاں۔ وهو على كل شيء قدير، و آ ہر چیز سرا قدرت داروکیں۔ رب أسألك خير ما في هذا اليوم وخير ما بعده۔ اے منی رب، من چہ تو لوٹاں ہرچ خیرے و وشی کہ مرچیگیں روچ توکا ہستیں، و ہرچ خیر و وشی کہ مرچیگیں روچا چہ رند آئیگیگیں۔ وأعوذ بك من شر ما في هذا اليوم وشر ما بعده۔ و تئی کرا پناہ لوٹاں ہرچ شر یعنی ضرر و نقصانے کہ مرچیگیں روچ توکا ہستیں، و ہرچ شر یعنی ضرر و نقصانا کہ مرچیگیں روچا چہ رند آئیگیگیں۔ رب أعوذ بك من الكسل وسوء الكبر۔ اے منی رب، من تئی کرا پناہ لوٹاں چہ سستیا و چہ پیر بیگ خرابیا۔ رب أعوذ بك من عذاب في النار وعذاب في القبر۔ اے منی رب، من تئی پناہ لوٹاں چہ آس عذابا و چہ قبر عذابا۔ و بیگاہ وقتا أصبحنا وأصبح الملك لله جاگہا وانگ بیت، أمسينا وأمسى الملك لله۔ ورب أسألك خير ما في هذا اليوم جاگہا وانگ بیت، رب أسألك خير ما في هذه الليلة وخير ما بعدها، وأعوذ بك من شر ما في هذه الليلة وشر ما بعدها۔ یعنی اے منی رب، ما لوٹاں تئی کرا ہچ خیر و وشی مرچیگیں شپے توکا ہستیں و ہرچ خیر و وشی شپا چہ رند آئیگیگیں، و پناہ لوٹاں تئی کرا کہ ہرچ شرے یعنی ضرر و نقصانی مرچیگیں شپے توکا ہستیں و ہرچ ضرر و نقصانی مرچیگیں شپا چہ رند آئیگیگیں۔